خب بینندگان عزیز، اینجا 5 نمونه لباس ملی یعنی چکن پیشنهاد گردید که هر یک از رنگ، نوع و نقش و گلها از همدیگر تفاوت داشتند. می گفتید که برای آماده کردن این گونه لباس ها ایده از کجا بود؟ چگونه آماده کردید و تا کدام اندازه توانستید که نمونه چکن ملی را پیشنهاد مردم سازید؟ سراول منتداری خود را با اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت جناب عالی محترم امامعلی رحمان میرسانم که همه ساله برای ما طراحان، برای ما هنرمندان تمام شرایط ها را فراهم آوردند که ما از این امکانیت ها آزادانه استفاده میبریم و امروز ها باشد در چاره‌بینی های سطح بین الملل نیز لباس ملی تاجیک را معرفی‌گر هستم. کلکسی‌ای که در اینجا من پیشنهاد ساختم گل‌های بهاری نام داشتند و من خواستم که آن همین زیبایی طبیعت خودمان را، زیبایی های طبیعت تاجیکستانی عزیزم را در پیراهن‌های زیبای آماده نمودم انعکاس گردانیده باشم و هر یک لباسی که من می‌آفرم کوشش میکنم که در آنها نقش‌های ملی چکنی یعنی جزئیات‌های ملی انعکاس گردیده باشد و برای آماده گردانیدن یک پیراهن چکن برای ما وقتی به‌نهایت زیاد لازم است. طراحی این هنری به‌نهایت دشوار و زحمت طلب است و هر یک گل‌هایی که من در لباس ملی خودم انعکاس میکنم نقش نگار ملی خودم را من در آنجا جای دادم و مقصد از آماده گردانیدن لباس‌های من در آن است که در هر یک لباسی که من می‌آفرم می‌خواهم که با طرح و دید زمانه باشد، چون گلدختران ما امروزها رو به فرهنگ لباسپوشی خودمان کردند. می‌خواهم که با گلدخترانی که امروزه پیراهن زیبای ملی را به بر می‌نمایند هم طرح زمانه باشد هم طرح اروپایی باشد تا اینکه آنها بیشتر به بر نموده باشند و امروزها نظر می‌افکنم به سامانه‌های اجتماعی گلدختران ما به نهایت لباس‌های ملی چکنی را با طرح و دید زمانه برای خود مود کردند، یعنی در صحیفه های خود میگذارند با لباس های ملی تاجیکانه آموزش میدهند و من میخواهم که برای آن همین گلدختران امروزه که میخواهند لباس ملی را با طرح زمانه به بر نموده باشند برای آنها پیراهن های زیبای ملی را از نقش و نگار ملی خودمان استفاده برم و البته که امروزها باشد چکن ملی ما، اطلس ملی ما الکی در فهرست یونسکو شامل گردیده است. من با افتخار آن همین پیراهن های زیبای ملی را با طرح و دید زمانه با نقش و نگار ملی با از متاهای ملی تاجیکانه استفاده برده برای بیننده، برای هر یک بانوی تاجیک پیشنهاد ساخته باشم. برای تمام بانوان روی دنیا میخواهم که پیراهن‌های زیبای ملی را معرفی‌گر باشم، چون امروزها خارجیان به دولت عزیز ما به نهایت زیاد تشریف میآورند. میخواهم که به آنها پیراهن‌های چکن ملی را از آن همان متاهای اطلس و ادرس خودمان را با لباس‌های ملی تاجیکانه با آنها پیشنهاد ساخته باشم تا اینکه آنها از فرهنگ ملی ما بخبر باشند و فرهنگ ملی تاجیکانه در تمام جهان معرفی‌گر باشد. طوری که ما آگاه هستیم شما در یک چند سیمپوزیوم و جشنواره‌های بین المللی شرکت ورزیدید و نمونه لباس‌های ملی را آنجا معرفی کردید. از آن جشنواره‌ها میگفتید. در چاره‌بینی با نفوذ بین المللی اکسپو 2020 در شهر دبی برگزار گردید. در آنجا من با لباس‌های ملی شرکت ورزیدم و البته که پیراهن‌های ملی قدیمه تاجیک را با طرح و دید زمانه آموزش داده به خارجیان معرفی ساختم و در آنجا ما را نزد قبول کردند و از ما پرسان می‌شدند که شما از کدام دولت هستید. ما با افتخار میگفتیم ما تاجیک هستیم، تاجیک زبان هستیم. ما را الکی از آن همان چکن ملی خودمان در چنین چاره‌بینی های سطح بین الملل میشناسند که این افتخار خود ما است، افتخار ما تاجیکان است که امروزها چکن ملی ما را، اطلس ملی ما را احترام میکنند و من در چاره‌بینی با نفوذ بین المللی هفته مد تاجیکستان همه ساله شرکت می‌ورزم و البته که لباس‌های ملی تاجیک را به خارجیان معرفی می‌سازم. در آنجا طراحان از تمام گوشه و کنار دنیا شرکت می‌ورزند و ما با طراحان خارجی همه ساله
дӯстӣ пайдо мекунем, шиносоӣ мекунам, ки ин барои худи ман, барои пешрафти кори ман комёбиро меорад. иштирок дар чунин чорабиниҳои сатҳи байналмилал ширкат варзидан барои ман ифтихор аст. ман мехоҳам ки бештару хубтар либосҳои миллии тоҷикро, чакани миллии тоҷикро дар ҳар куҷое ки бошад ман иштирок мекунам, ба дигар халқиятҳо муаррифгар бошам. ва албатта ки мо чунин фарҳанги бою ғанӣ дорем, чунин фарҳанги бениҳоят бузург дорем. чаро ки мо аз ин имкониятҳо истифода набарем, яъне аз чунин фарҳанги миллии худамон истифода набарем. ман мехоҳам ки дар ҳар куҷое ки иштирок мекунам, дар чорабиниҳои байналмилал, чи дар хориҷ, чи дар дохил, мехоҳам ки ба хориҷиён муаррифгари либоси миллӣ бошам. тавре мо огоҳ ҳастем шумо дар ҳиндустон низ таҳсил гирифтед дар самти тарроҳӣ ва санъати мод. чӣ гуна ҳунару маҳорати худро онҷо такмил додед ва онро дар либосҳои миллӣ ба кор мебаред? ман дар ҳиндустон барои такмили ихтисос аз касби тарроҳӣ худам рафтам. дар он ҷо мо курси кӯтоҳмуддат буд ки мо дар тӯли 45 рӯз дар он ҷо мо дар корхонаҳои истеҳсоли матоъҳо дидан намудем. ва албатта ки ҳиндустон бениҳоят як давлати офтобӣ аст. дар он ҷо истеҳсоли матоъ бениҳоят зиёд аст ва ман ҳар як корхонае ки ташриф овардам, тарзи таҳияи истеҳсоли матоъро ман аз он ҷо омӯхтам, аз наздик дидан намудам. бароям бениҳоят як илҳоми хоса бахшид ва ман мехоҳам ки дар оянда дар давлати азизи худамон низ чунин корхонаҳоро ба роҳ монда бошам.